Dumra azim rabd. اس سے دب دشتی چی دز مکہ و دا سمن پا منز کی سمرا فاصلے دے تور میں گے پا تور گٹ روانی اللہ دا میں گے انہی و دا قدمون آوازی موری دا دی رب سر چتا شریک پیدا نکی گورے هل اتا علی الانسان حین من الدهر لم يكن شيئا مذكورا